اتھے کوٹلی سٹی اور راج محل لوکاں کی گلانا آں، اے سکندر جیہڑا مردا گھوڑا آ، اس نے جال نہ پھسے۔ یا سردار عتیق تسبیح پوڑی وچ انہاں نا مقصد صرف لٹ مار کرنا آ، انہاں نا کشمیر نی آزادی نال کوئی تعلق نہیں۔ اے خالی اپنے پیٹ بھرنے تے تساں لوکاں نال ظلم کرنے، تساں نا خون چوسنے، اے کوٹلی کی تباہ کرنے، تے انہاں سکندر تے انہاں عتیق دعا کیتا، اس پر یقین نہ کرے، انہیں لٹنے تے آئے نے، انہاں کی ووٹ نہ دیا ہے۔ میں انہاں کی برداشت کس نال کر رہا تھا۔ اچھا، میں اپنا پروگرام کیونکہ میں اختتام بھی کرنا، کیونکہ اساں ٹریفک نا بھی مسئلہ ہے، کیونکہ تساں بڑی شخصیت ہے، بہت سارے لوگ اتھا کٹھے بھی ہوئی گئے۔ میں تساں پوچھنا کہ یہ دسو کہ تساں کدھرے اپنے تحریک انصاف نے جڑے چیئرمین عمران خان، کدا انہاں کی ملے بھی آئے ہو کہ یا فوٹوآں پر ہی پیار ہوئی گیا؟ جی، میں انہاں نا بہت اچھے فین ہاں، ماڑی انہاں نال ملاقاتاں انگلینڈ بھی ہونی رہیاں تے اتھے ہی ماڑی ملاقاتاں انہاں نال ہونیاں نو۔ ماڑی ایک دو دن تک میں پکا اتھے ہی جائی رہیا ہاں۔ سارا حساب کتاب برابر کرتے میں جائی رہیا، اتھوں میں پروگرام ختم ہونے کے بعد جائی رہیا انہاں کول۔ تے میں یعنی عمران خان صاحب کول جلے، انہاں تساں کی دعوت دتی؟ جی، ویسے کوئی پروگرام عرصے نال بننا پیا سی، اس مہینے چ میں انہاں کی نہ ملیا، 2 مہینے ہوئی گئے میں نہ ملیا۔ تے میں انہاں کی بائی سی کہ میں ادھر کوئی حساب کتاب پورا کری تے اچھساں۔ وہ کہڑے حساب کتاب ہے جڑے سو پورے کرنے میں پے؟ یہ تکنا چاہنا کہ سارے آزاد ہو کے رہے گا۔ انشاءاللہ جڑا کشمیر ساڑی منزل ہے اور انشاءاللہ یہ ضرور آزاد ہوسی۔ او گلے پر اٹھی نہیں گئے ہو۔ ایک منٹ جی، کہ تساں عمران خان صاحب کی جڑا ملن جلے ہو، وزیر اعظم پاکستان آج پروٹوکول ہونا، ملاقات ایسا، کیا تساں کی انہاں بلایا یا تساں آپ ہی جلے اٹھی ہو؟ نہیں، نہیں، میں تو انہاں تقریباً کافی دناں دی انہاں آخیا کہ مل۔ تے میں آخیا سی کہ میں اپنے کوئی کم مکائی تے پھر جانا، وچ تساں وی جناب نی محبت آئے گی۔ اتھے میں تکیا سعید بٹ صاحب بھی کھڑے، میں انہاں نا بھی بڑا شکریہ ادا کراں، کوٹلی نی ایک بڑی آواز ہے اور انہاں ماڑا جڑا کوئی اے بٹ کیتا۔ جڑے ہر پاسے ٹری پینے۔ بڑے چنگے بندے نے تے بڑے صاحب کو بندے نے، مارو تاڑیاں۔ پہلی گل اے پچھو کہ جڑے اتھوں اے ساڑے شہنواز بٹ صاحب نو تے جڑے سعید بٹ صاحب نو، جتنے لوگ ہو دنیا پوری چ، انہاں نے چینل سبسکرائب کرو، انہاں لائک کرو۔ اے صاف بندے نے، اے کھرے بندے نے، اے ہر گل بانے نے، تے لہذا انہاں کی سپورٹ کرو۔ سو مارو نہیں سو۔